അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബ്, അസ്മാഉൽ ഹുസ്ന, മറ്റ് അദ്കാറുകളിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. സൗണ്ട് കേൾക്കുന്നുണ്ടോ? ഉണ്ടെങ്കിൽ ഉണ്ട്, ഇല്ലെങ്കിൽ ഇല്ല എന്ന് പറഞ്ഞു. കേൾക്കുന്നുണ്ട്. ആമീൻ വന്നിട്ടുണ്ട്, അതുകൊണ്ട് കേൾക്കുന്ന മനസ്സിലായി. ഓക്കെ. സൗണ്ട് കൂടുതലുണ്ടോ കുറവുണ്ടോ? വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. സൗണ്ട് ചലമ്പിലോ ബാസ് കൂടുതലോ ട്രബിൾ എന്തെങ്കിലും പ്രശ്നം ഉണ്ടെങ്കിൽ പറയണേ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അലിഫ് ലാം മീം. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفه ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين.
إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا قوي يا متين اكف شر الظالمين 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 اصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين اصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم
عليهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الناس من الجنة والناس. لسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلم به وبعلومهم وأسدادهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن شاء الله. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد صلى الله عليه
وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الحمد لله الحمد لله الحمد لله. അള്ളാഹുവിന്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് ഇന്ന് തന്ന ആയുസ് സമയം ഒക്കെ ചെലവഴിച്ചുകൊണ്ട് ഇന്ന് നമുക്ക് ഹദ്ദാദ് റാത്തീബിൽ അദ്കാറുകൾ ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു. അള്ളാഹു നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അള്ളാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം പ്രതിഫലം ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക്, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദ്രീങ്ങളോടൊക്കെ ഹളറത്തിലേക്ക് ഇതിന്റെയൊക്കെ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ. അതുപോലെ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ ഉടക്ക ഖബറിലേക്ക് ഇതിന്റെയൊക്കെ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 11 തവണ ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ചൊല്ലുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാവിധ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു മാറാകട്ടെ. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق
والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. നീ സ്വീകരിക്കണേ നാഥ, അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. സ്വലാത്തുൽ ഫാത്തിഹിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര് മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി തുബ്ബ സ്വലാത്ത് എല്ലാവരും ഒരു 11 തവണ ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ രോഗങ്ങൾക്കും ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار
الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, തുബ്ബ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈ മജ്ലിസ് കേൾക്കുന്ന പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളും അവരുമായി ബന്ധപ്പെട്ടവര് ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, എല്ലാവിധ രോഗങ്ങളിൽ നിന്നും ഞങ്ങൾക്കും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവര് സഹോദര സഹോദരിമാര് സ്നേഹിതന്മാര് മാതാപിതാക്കള് ഭാര്യ മക്കള് റബ്ബേ എല്ലാവർക്കും റബ്ബേ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാവല് നൽകണേ റഹ്മാനേ. എന്തെങ്കിലും രോഗങ്ങളുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ അതെല്ലാം നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനേ. آمين برحمتك يا أرحم الراحمين. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് അടുത്തത് ചൊല്ലാനുള്ളത് നാരിയത്തു സ്വലാത്താണ്. 11 തവണ എല്ലാവരും നാരിയത്തു സ്വലാത്ത് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാരിയത്തു സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകള് ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾക്ക് തൊട്ട് വലിയ കാവല് നമുക്ക് എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിക്കുന്നവര്, ഷെയർ ചെയ്യുന്നവര്, ലൈക്ക് ചെയ്യുന്നവര്, റീപോസ്റ്റ് ചെയ്യുന്നവര്, അങ്ങനെ ശാരീരികവും മാനസികവുമായി ഏതെല്ലാം നിലക്ക് ഇതിന് സഹകരിക്കുന്നവരുണ്ട് എല്ലാവരും അവരുമായി ബന്ധപ്പെട്ടവര് എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾ അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന് ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്ന് എല്ലാവിധ മുസീബത്തുകളിൽ നിന്നും നമ്മെ എല്ലാവരെയും കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه
الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في عدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم فيستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. എത്രയായി?
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന സഹോദര സഹോദരിമാർ മുത്തുമുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും എല്ലാം നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും സമാധാനം നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ ശത്രുക്കളുടെ ശത്രുക്കളിൽ നിന്നും ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്നും കണ്ണേറിൽ നിന്ന് നാവേറിൽ നിന്ന് പ്രാക്കിൽ നിന്ന് അങ്ങനെ എന്തെല്ലാം മുസീബത്തുകളുണ്ടോ എല്ലാത്തിൽ നിന്നും റബ്ബേ നീ കാവല് നൽകണേ റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു തവണ ചൊല്ലിക്കോളും. നമ്മുടെ എല്ലാവിധ ദോഷങ്ങളും അല്ലാഹു പുറത്തു തരുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഈ ആയുസ്സിൽ റബ്ബേ വന്നുപോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. അറിഞ്ഞുകൊണ്ട് ചെയ്തത് അറിയാതെ ചെയ്തത് രഹസ്യമായി ചെയ്തത് പരസ്യമായി ചെയ്തത് ഈ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. ഗഫാറും റഹീമുമായ രാജാധിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ നാദാ. ഇൻഷാ അല്ലാഹ് പ്രയാസങ്ങൾ മാറാൻ പ്രതിസന്ധികൾ മാറിക്കിട്ടാൻ ഒക്കെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ലോകത്തെ ഏറ്റവും വലിയ മിസ്കന്മാർ സ്വലാത്ത് കേട്ടിട്ട് നബിതങ്ങളുടെ പേരിട്ട് സ്വലാത്ത് ചെല്ലാത്ത ആൾക്കാരാണ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പറഞ്ഞു തന്ന മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പ്രയാസങ്ങൾ പ്രതിസന്ധികൾ വരുമ്പോൾ ചൊല്ലിയിരുന്ന ദുആ ആണ് ദുആഉൽ കർബ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ ദുഃഖങ്ങൾ പ്രതിസന്ധികളൊക്കെ മാറി കിട്ടണം ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം ഒരു 3 തവണ ചൊല്ലിക്കോളൂ എല്ലാവരും. لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات
ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. അല്ലാഹുവേ, ദുആഉൽ കർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവരില് അവരുമായി ബന്ധപ്പെട്ടവരില് എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങളോ പ്രതിസന്ധികളോ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ, ദുആഉൽ കർബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ ബറക്കത്ത് അല്ലാഹുവേ, ആ പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ നാഥാ. പ്രതിസന്ധികളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തു താജ്. അതിന്റെ മുന്നേ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് എല്ലാവരും ഒരു 10 തവണ സ്വർഗത്തിലെ കൊട്ടാരം, സ്വർഗത്തിലെ വീട് ഇൻഷാ അല്ലാഹ് ലഭിക്കണം എന്ന് ആഗ്രഹിക്കുന്നവരുണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 10 തവണ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഓതുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. أحد الله أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله لم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഓതിയതിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. എന്താ ആൾക്കൊരു ഉഷാറില്ലാത്ത? അതിന് ഭക്ഷണം കഴിക്കാത്ത പോലെ ഉണ്ടല്ലോ. എല്ലാരും ഉഷാറായി. ആ ഉഷാറായ ആ ദമ്മത്തിന് എല്ലാരും ഒന്ന് റീപോസ്റ്റ് ചെയ്യും. എല്ലാരും ഒന്ന് റീപോസ്റ്റ് ചെയ്യും. ചെയ്തവരും ചെയ്തോളെ, പിന്നെയും കൂടിയിട്ടൂലേ. എല്ലാരും ഒന്ന് റീപോസ്റ്റ് ചെയ്യും. റീപോസ്റ്റ് ചെയ്യാനാണ് ഓക്കെ. അപ്പൊ എല്ലാവരും ഇൻഷാ അല്ലാഹ് താജ് സ്വലാത്ത് ചൊല്ലാൻ പോവാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം.
اللهم صل على سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والكهت والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوص في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معتر مطهر منور في البيت والحرم شمس اللها بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى ومصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وعلى آله وصحبه وسلموا تسليما അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തു താജിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഈ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ തങ്ങളെ കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് നീ ഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനേ മദീനയിലെത്താൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് ദിൽ ആരോഗ്യം നൽകണേ നാഥ ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനേ സമ്പത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ് മദീനയിലെത്തി ഹബീബായ തങ്ങളോട് നേരിട്ട് സലാം പറയാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനേ പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുകറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ ഉംറ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഖസിയത്തുൽ ബുർദയിലേക്ക് കടക്കാണ്. ഇന്ന് 10ാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. നിങ്ങൾക്ക് ചൊല്ലാനുള്ള കാരണത്താൽ ഞാൻ സൗണ്ട് സിസ്റ്റം തന്നെ വാങ്ങിച്ചിരിക്കുകയാണ്. ഇങ്ങോട്ട് കേൾക്കാത്തോണ്ടൊരു സുഖമില്ലേ, ഇപ്പൊ അത് സെറ്റായി. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه.
الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القيام يا صلي يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول للمؤسي. بسم الله الرحمن الرحيم. يا أكرم الخلق ما لي من ألوذ به سواك عند حلول للعهد حديث العميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يليق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسمي منتقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخدم
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والطف بعبدك في دارين إن لما مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي دائمتي على النبي بمهل ومنسجم مولاي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين له أهل التقى والنقاء والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابا في الباني ريح صعبا وأتراب العيساحا بالعيسي بالنعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعيد زبيد طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واغفر إلهي لكل المسلمين بما يتلون في المسجد
أقصى وفي الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بجاه من بيته في طيبة حرم واسمه قسم من أعلام القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وهذه بردة المختار قد ختمت والحمد لله في بدء وفي ختم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أبياتها قد أتت 60 مع 100 فرج بها كربنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ഞങ്ങളെ ചൊല്ലിയ തവസ്സലുകളല്ലാ ബുറുദ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കാണാൻ റബ്ബേ ഞങ്ങളെ ചൊല്ലിയത് ഒരുമിച്ച് കൂടിയ മജ്ലിസ് റബ്ബേ നീ കാരണമാക്കി തരണേ നാഥാ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനേ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അസ്സലാത്തു വസ്സലാമു عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله آتي أول مهدراي പടച്ചു വെച്ച മുഹമ്മദാ ബദറിലും ബദറിലെങ്കിടുന്നോർ
പോരെ കാണുവാൻ വീതി ഏകല്ലാ അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. മക്ക മണ്ണിലെ താരമേ പാതിറൗള വാഴുന്ന സുനമേ ഇഷ്കറിയാതെ ചൊല്ലിടുന്നീവർ സ്നേഹഗീതവും കേൾക്കണേ. സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. ആറ്റലായൊരു അഷ്റഫുൻ നബി പാടിടുന്നിവർ ആശയായി ആഗ്രഹങ്ങളേറെയുണ്ട് ഉപചാരത്തിൽ ചെന്നിടാൻ. സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. പാപമാലെ കറുത്തു പോയൊരു അൽബം കൊണ്ടിവർ വന്നിതാ. പാപഭാരങ്ങൾ തീർത്ത് ഖൽബകം റാഹ നൽകണം സയ്യിദി. അസ്സലാത്തു. എക്കോ പ്രശ്നമൊന്നുമില്ല, ഞാൻ ഈ മൊബൈലിൽ കേട്ടു. രാജാവിന്റെ ക്ലിയർ ആണ്, രാജാവിന് ചിലപ്പോൾ എക്കോ ഉണ്ടായിരിക്കും, അതെന്തെങ്കിലും നെറ്റ്വർക്ക് പ്രശ്നമാവും. അസ്സലാത്തു വസ്സലാം മഹ്ശറാമണ്ണിൽ എത്തും നേരത്ത് കൈവടിയല്ലേ യാ നബി. തിന്നേരത്തും ഉമ്മത്തി എന്ന് ഊരത്തോരാണ് വാരിദി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. മണ്ണിലെത്തും നേരത്ത് കൈവേടിയല്ലേ യാ നബി. മൗത്തിന്നേരത്തും ഉമ്മത്തി എന്ന് ഊരത്തോരാണൻ വാരിദി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ്. ഹൗലിൻ പാനവും നൽകണേ ഞങ്ങളെ സ്വർഗത്തിൽ കൂടെ ചേർക്കണേ. അതിമോഹമാണ് നറിയാം തങ്ങളെ
കൈപിടിക്കണം ഞങ്ങളെ അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് ആരംഭ പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹൽറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് ഏകല്ലാഹ്. അല്ല, ഈ എക്കോ അടിക്കുന്നുണ്ട്. എക്കോ എങ്ങനെ അടിക്കുന്ന മനസ്സിലാവുന്നു? രാജാവ് ചെല്ലുമ്പോഴാണ്. അതൊന്ന് പറഞ്ഞേരി. എക്കോ അടിക്കണ്ട, അത് നിങ്ങളെ സെറ്റിംഗ്സ് ഇല്ല, അത് മാറ്റി കഴിയുമ്പോൾ ശരിയാവും. എനിക്ക് എങ്ങനെ ഇത് മനസ്സിലായില്ല. ഇപ്പൊ ഞാൻ സംസാരിക്കുമ്പോ കേൾക്കണല്ലേ? നിങ്ങൾ സംസാരിക്കും കേൾക്കുന്നുണ്ട്. അതന്നെ സംഭവം. രണ്ടായി എടുത്ത് റീപ്ലേ വരുന്നുണ്ടല്ലോ, അതാണ് എക്കോ വണ്ടെന്ന് പറയണത്. അത് നിങ്ങളുടെ അവിടെ സെറ്റിംഗ്സ് ശരിയാക്കിണ്ടല്ലോ, അതെന്റെയാണ്. ഇവിടെ ഇപ്പൊ ശരിയാക്കുക. എന്റെ മൈക്ക് ഓഫ്, നിങ്ങൾ ചൊല്ലുമ്പോ എന്റെ മൈക്ക് ഓഫ് ആക്കണ്ടിരുന്നു. അതിപ്പോ നടക്കും. അതിപ്പോ എങ്ങനെ, അതെന്താ ചെയ്യല്? അതിനിപ്പോ എന്താ ചെയ്യാ, ഓഫ് ചെയ്യാൻ പറ്റണല്ലേ? എന്റെ മൈക്ക് എന്തായാലും ഓൺ ആവുമല്ലോ. അപ്പൊ പിന്നെ നിങ്ങൾ ചൊല്ലുമ്പോ സൗണ്ട് റിട്ടേൺ വരും. ഞാൻ ചെല്ലാതിരിക്കുക, മ്യൂട്ട് ചെയ്തിരിക്കുക. അല്ല, ഒരു മിനിറ്റ്. പോസ്റ്റ് മ്യൂട്ട് ആക്കിയ ഒന്ന് സംസാരിക്കും. പോസ്റ്റ് മ്യൂട്ട്, ഞാൻ മ്യൂട്ട് ആക്കി, നിങ്ങൾ സംസാരിക്കും. എന്ത് സംസാരിക്കാനാ? ശരിയായാ? ഉണ്ട്. വഅലൈക്കുസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. എല്ലാവർക്കും ഉണ്ടായേക്കോ? ഇപ്പൊ ഞാനല്ലാതെ വേറെ ആരെങ്കിലും സംസാരിച്ചാലും ഉണ്ടത്. ഇപ്പൊ ഉണ്ടോ? ഇപ്പൊ ഇല്ല. എക്കോ പോയി. അതാണ് ഞാൻ ആദ്യം ഓഫ് ചെയ്യാൻ പറഞ്ഞത്. ഞാൻ വിചാരിച്ചു നിങ്ങളവിടെ സെറ്റിംഗ്സ് ഇപ്പൊ ശരി, ഇപ്പൊ ഉണ്ട്. ഇപ്പൊ ഉണ്ട്. ഞാൻ മൈക്ക് അല്ല, ഒരു മിനിറ്റ്. ഇപ്പൊ ഞാൻ ആദ്യം ഈ സൗണ്ടിൽ ആദ്യം പ്രശ്നം ചെയ്യല്ലോ. ഇപ്പൊ ഈ ജവാബ് ചെല്ലുമ്പോഴല്ലേ പ്രശ്നം വന്ന്? ജവാബ് ചെല്ലുമ്പോഴാണല്ലോ ഞാൻ സംസാരിച്ചു തുടങ്ങിയത്. ഒരു മിനിറ്റ്. അതിനുമ്പ് ഞാൻ സംസാരിച്ചോളല്ലോ. ഇപ്പില്ല. നടക്കൂല, വേറെന്തോ പണിയുണ്ട്. ഇപ്പൊ രാജാ സംസാരിക്കും, കേൾക്കൂല, അങ്ങനെ പ്രശ്നമുണ്ട്. അപ്പൊ ഇവിടെ
ആ ഉണ്ടല്ലോ. എന്നാ പിന്നെ പോകൂല. എന്നാ ചോദിക്കണല്ലേ, കാരണം ഇങ്ങനെ എവിടെയെങ്കിലും ലൈവ് നടത്തണം കണ്ടിക്കണ? ആ ഉണ്ട്, ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട് അതിനു മുമ്പ്. ഈ ലൈവില് അതേ ആ ലൈവില് ഇതേമാതിരി ഒക്കെ വരില്ലേ? ഇല്ല. അറിയുന്ന ഒരാളെ എൻ്റെ അടുത്ത് വിട്ടിരുന്നേ, എന്താ സെറ്റിങ്സ് മനസ്സിലാക്കണ്ടല്ലേ. ആയിക്കോട്ടെ. صلي وسلم يا صلي وسلم عليه يا ربنا أزكى الصلاة الله أدوم نحمد يا الله ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീക്ക് ഏകല്ലാഹ്. يا رحمة العالمين جئناك صلى الله عليك سلم نور الله ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീക്ക് ഏകല്ലാഹ്. نرجو السعادة محو الشقوات يا خير رسول الله عليك دائما صلى الله ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീക്ക് ഏകല്ലാഹ്. يا ربي سلمنا بحق سيدنا طه رسول الله أشرف الخلق رسول الله ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീക്ക് ഏകല്ലാഹ്. آمين يا ربنا رب العالمين زد لنا حبنا إليه يا ربنا آتينا ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിൽ ചെന്നെത്താൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീക്ക് ഏകല്ലാഹ്. ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. എല്ലാ ഗുണങ്ങൾ നേടുവാൻ കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. വീടി സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഖൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. ദിക്റും സ്വലാത്തും നിത്യമിൽ ചെയ്ത് ഖുശൂഉം സത്യമിൽ സത്തായ ഈമാനുള്ളതിൽ ബദരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ
ഇലാഹ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. സന്താന സൗഭാഗ്യത്തിനും സൗകര്യമുള്ളൊരു വീടിനും പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിനും ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. പ്രഷറും പ്രമേഹം ഷുഗറതും അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിഫ തന്ന് ദീർഘായുസ്സിനും ബദിരീങ്ങളാൽ തുണ റബ്ബനാ ലാ ഇലാഹ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. കച്ചവടം കൃഷി മുഴുവനും ചെയ്യുന്ന ജോലിയിലൊക്കെയും ബദിരീങ്ങളെ ബറകത്തിനാൽ റഹ്മത്ത് തായ റബ്ബനാ ലാ ഇലാഹ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. എല്ലാ ബലാഉം ആഫത്തും എടങ്ങാറുകൾ മുസീബത്തും ബദിരീങ്ങളെ ബറകത്തിനാൽ യമകാക്കണം യാ റബ്ബനാ ലാ ഇലാഹ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. നവബാബാസൂരിയും മറ്റുള്ള ദീനമടങ്കലും ബദിരീങ്ങളെ ബറകത്തിനാൽ ശിഫയാക്കണം യാ റബ്ബനാ ലാ ഇലാഹ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدير يا الله صلاة الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. إلهي سلم الأمة من الآفات والنقمة ومنهم ما بأهل المدينة يا الله صلاة الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. واصرف مكائد العدا والطف بأهل البدير يا الله صلاة الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله.
القربى عن العاصين والعتبى وكل بلية وبابا بأهل البدير يا الله صلاة الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نفس القربى عن العاصين والعتبى وكل بلية وبابا بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله عوليت ذا الفقر وكم عوليت ذا العسر وكم عافيت ذا البزر بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله അവിടെ സംസാരിക്കാനാണ് ഞാൻ മ്യൂട്ട് ചെയ്ത് വെക്ക് അലി ഇറങ്ങിപ്പോ സംഭവം ഇപ്പം മറ്റേ ക്ലബ് ഹൗസിന്റെ ചർച്ചയിലും മറ്റേ മൈൻസ് سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أطينا طالب الرفد وجل الخير والسعد فوسع منهة الأيدي بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله الخيبة بل اجعلنا على الطيبة أيا ذا العز والهيبة بأهل البدير يا الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وإن تردد فمناتي لنيل جميع حاجاتي أيا جهل الملمات بأهل البدير يا الله صلاة صلاة الله سلام الله
على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. إلهي اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل المدينة يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. على النبي البر بلا حد ولا حسر وآل سادة الغر وأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ആമീൻ. ചൊല്ലി ദുആ ചെയ്യാം. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഹുവല്ലാഹു അല്ലദീ ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹു യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ റഹ്മാനു യാ അല്ലാഹ് യാ റഹീം യാ അല്ലാഹ് യാ الله جل جلاله يا قدوس يا الله جل جلاله يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله جل جلاله يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حكيم يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا
باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. അല്ലാഹു നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. രാജാവ് മൈക്ക് ഓൺ ആക്കിയിട്ട് ഞാൻ അവിടെ സംസാരിക്കുമ്പോ ഡബിൾ അടിക്കുന്നുണ്ടോ? നിങ്ങൾ സംസാരിക്കാതെ മൈക്ക് ഓൺ ആക്കിയിട്ട് നിങ്ങൾ സംസാരിക്കാതെ എക്കോ അടിക്കുന്നുണ്ടോ? ഇല്ല. അതിപ്പോ ഞാൻ സംസാരിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്, നിങ്ങൾ മൈക്ക് മ്യൂട്ട് ചെയ്തിട്ടില്ല. അങ്ങനെ വരുമ്പോ എക്കോ അടിക്കുന്നുണ്ടോ? നിങ്ങൾ സംസാരിക്കുമ്പോഴല്ലേ വരുന്നുള്ളൂ? ഞാൻ സംസാരിക്കുമ്പോഴല്ലേ പിന്നെ എക്കോ വരുള്ളൂ. എന്റെ എക്കോ വരുള്ളൂ, അല്ലാണ്ട് വരും. അല്ല, മൈക്ക് ഓൺ ആക്കിടുമ്പോ എന്റെ ശബ്ദം നിങ്ങളിലേക്ക് മൈക്ക് ഓൺ ആയതുകൊണ്ട് തന്നെ നിങ്ങളിലേക്ക് വരുന്നുണ്ടോ? ഇല്ല, വരില്ല. ഇത് ഞാൻ എന്റെ മാത്രല്ല, ഇതിപ്പോ ഇതിൽ ആര് സംസാരിച്ചാലും ഈ എക്കോ വരും. ഒഴിവാക്കാൻ എന്ത് ചെയ്യും? നിങ്ങൾ സംസാരിച്ചാൽ മാത്രം വരില്ല. ഒഴിവാക്കാൻ വെച്ച് വെള്ളം ഒഴിച്ചതായി. അതന്നെ മുക്കി പിടിക്കുക. ബക്കറ്റിൽ കൊണ്ട് മുക്കി പിടിക്കുക. ഇല്ലെന്ന് വാങ്ങിയിട്ടില്ല. ബക്കറ്റിൽ കൊണ്ട് മുക്കി പിടിക്കുക. അങ്ങനല്ല, അതിന്റെ സൊല്യൂഷൻ പറഞ്ഞേ. അങ്ങനെ ലൈവ് നടത്തുന്ന ആരെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ എനിക്കറിയില്ല. അങ്ങനെ വരില്ല. കാരണം സാധാരണ എല്ലാവരും ലൈവ് നടത്തുമ്പോ എന്താവും, അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ഒരുമിച്ച് ഇതേപോലെ വൈത്ത് ചൊല്ലുമ്പോൾ സംസാരിക്കുന്നുണ്ടല്ലോ. ഇല്ല ഉസ്താദ്, അവിടെ മൈക്ക് ഓൺ ആക്കിയിട്ടുണ്ടെങ്കിൽ വേറെ ആര് സംസാരിച്ചു കഴിഞ്ഞാൽ എക്കോ അടിക്കും. അങ്ങനല്ല, ഇത് ഫോണിൽ നിന്നുള്ള വോയിസ് മിക്സറിലേക്കാണ്. ഞാൻ ഈ മൈക്കിൽ നിന്ന് ശബ്ദം മിക്സറിലേക്കാണ്. അങ്ങനെ റിട്ടഷന്റെ ഇത് ഞാൻ ഇങ്ങോട്ട് പറയുന്നത് കേൾക്കാൻ വേണ്ടിയാണ് ഈ സാധനം വാങ്ങിയത്. ഇത് അതിലേറെ ചോറായി. മറ്റേതാകുമ്പോ കേൾക്കാത്ത പ്രശ്നമുള്ളൂ. മൈക്ക് ഓഫ് ആക്കിയാൽ എന്താവില്ല, ശബ്ദം റിട്ടേൺ വരില്ല. അപ്പൊ ഇനി ഇതിൽ നിന്ന് റിട്ടേൺ വരുന്ന ശബ്ദം എങ്ങനെ ഒഴിവാക്കും എന്ന് കണ്ടുപിടിക്കണം. നോക്കാം ഇൻഷാ അല്ലാഹ്. കണ്ടാലേ പറയാൻ പറ്റുള്ളൂ. സാധാ V8 മാതിരി തന്നെ.
എന്തല്ല നിങ്ങളൊന്ന് എന്റെ വാട്സാപ്പിലൂടെ നമുക്ക് ഇരുന്ന് സംസാരിക്കാം ഇൻഷാ ഓക്കെ ഇതൊന്നും വേണ്ട, ഒരു എലീനെ കൊണ്ടുവന്നിട്ട് ആ റൂമിൽ ഒക്കെ ശരിയാക്കി തരും. ഇൻഷാ അല്ലാഹ് നോക്കാം നമുക്ക്. എലിയാണെങ്കിൽ എലി സംഗതി ശരിയാവാന് ഏത് കാര്യം നേടാൻ കൈതന്റെ കൊല പിടിക്കാന്ന് പറഞ്ഞിട്ടില്ലേ, അതേപോലെ ഇൻഷാ അല്ലാഹ്. അവരാ നിന്നെയാണ് ഉദ്ദേശിച്ചേട്ടാ. മനസ്സിലായി. അതല്ല ഞാൻ ഉദ്ദേശിച്ചത്. മതി ചിരിക്കണ്ട സംഗതിയൊക്കെ മനസ്സിലായി. 3-4 കൊല്ലം കാണു തുടങ്ങി. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയത് പറഞ്ഞതെല്ലാ അദ്കാറുകളും ഖുർആനുകളും എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അദബുകേടുകൾ അക്ഷരപ്പിഴവുകൾ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഇതിന്റെ എല്ലാം സവാബ് ആരംഭപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീങ്ങളെ എല്ലാവരുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം പ്രതിഫലം നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം പ്രതിഫലം നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഈ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹ് നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പാപങ്ങളെ ഞങ്ങളുടെ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ സർവ്വ പാപങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ ചാരത്ത് മദീനയിലെത്താൻ പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുകറമയിലെത്താൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ആരോഗ്യ ആഫിയത്ത് നൽകണേ റഹ്മാനെ. സമ്പാദ്യം നൽകണേ റഹ്മാനെ. കടങ്ങളെ കൊണ്ട് വിഷമം അറിയിച്ചവരുണ്ട്, കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള എല്ലാ വഴികളും റബ്ബേ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, അതുപോലെ വിവാഹവുമായി ബന്ധപ്പെട്ട് പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. വീടില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. രോഗികളുണ്ട്, അല്ലാഹ് നീ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അതുപോലെ എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകൾ അടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾ കണ്ണേറ് നാവേറെ സൂയകളിൽ നിന്ന് മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന് സർവ്വ കെണിവലകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ എല്ലാവരെയും റബ്ബേ നീ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. മഹാന്മാരായ ബദ്രീങ്ങളുടെ കാവല് നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ശിഖീങ്ങളുടെ മുഹിബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. മുത്തുനബി തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ശിഖീങ്ങളുടെ മുഹിബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അതുപോലെ മറ്റു പല വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, അവരുടെ നാടും വീടും സ്ഥലവും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രയാസങ്ങളും എല്ലാം അറിയുന്ന റബ്ബേ, എല്ലാം നീ നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും സമാധാനവും നൽകണേ റഹ്മാനെ. റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അല്ലാഹുവേ, അവർക്ക് നീ ആരോഗ്യ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. മരണപ്പെട്ടു പോയുടെ ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നീ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളൊക്കെ മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഖിബത്ത് നീ നന്നാക്കി ആമീൻ തരണേ അല്ലാഹ്. ആമീൻ.
തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുത്തു മുഅ്മിനീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളെല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹു وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. റഹ്മാനെ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ പവർമേ നിസാർക്ക്, അതുപോലെ രാജാവ് ഹന്നു തലാപ്പിലെ മുഫീദ കാട്ടിലെ രാജാവ് ബോസ് സുലറില്ല മറക്കില്ലേ അബ്ദുസ്സലാം ദോഹാൻ. അത് ആമീൻ പറയാനുള്ള ഞാൻ പേര് വിളിച്ചാണ്. ഷാഹിദ കുവൈത്ത്, അക്ബർ ജാൻ, അഷ്റഫ് ക, അബു മയാൻ, ഷാഹിദ കുവൈത്ത്, മാംഗ്ലൂർ 1, 2, 3, ഷിഹാബ് അലി കോട്ടക്കൽ എനിക്കൊന്ന് മെസ്സേജ് അയക്കണം എൻ്റെ നാട്ടിനായിട്ട്. സമദ് നസീർ കുവൈത്ത്, അതുപോലെ ലിയാന, അതുപോലെ വന്നുപോയ ഒരുപാട് ആൾക്കാരുണ്ട്. എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യട്ടെ. എല്ലാവരുടെ ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബ ജീവിതത്തില് നിങ്ങളെ പേർക്ക് വായിച്ചാൻ കിട്ടണില്ല. അതാണ് പവർമാൻഡ് പറഞ്ഞത്. പക്ഷെ മുകളില് ഇവിടെ കള്ളിക്കൂടം കണ്ടില്ല. ഇപ്പൊ കള്ളിക്കൂടൊന്ന് വായിക്കേണ്ടി വരും. എന്തായാലും എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവരുടെ ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബ ജീവിതത്തില്, സമയങ്ങളിൽ, ആരോഗ്യത്തില്, സമ്പത്തില്, സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹു ഖൈർ ബർക്കത്ത് പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു നാളിരി, അല്ലാഹു ഷാ, അല്ലാഹു ഹാളിരി, അല്ലാഹു നാളിരി, അല്ലാഹു ഷാഹിദി, അല്ലാഹു മഈം. ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പൊ ഇതുണ്ടെങ്കിൽ നാളെ കാണാം. ഈ സാധനത്തെ കുറിച്ച് എന്തെങ്കിലും അറിവ് കിട്ടുന്നവർ എൻ്റെ വാട്സപ്പിൽ തന്നെ നമ്പർ ഇവിടെ എവിടെയെങ്കിലും കാണും. എൻ്റെ ബയോയിലെ പേരിൻ്റെ കൂടെ കണ്ടു. വാങ്ങിയത് എന്തിനാ വെച്ചാൽ ഈ സംഭവങ്ങൾ ഒഴിവാക്കാനും അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ട് കേൾക്കാനും വേണ്ടിയാണ്. അപ്പോൾ ഇത് വലിയ മിക്സർ ഉണ്ടായിട്ട് പിന്നെ അത് വാങ്ങിയതാണ്. ഞാൻ കിട്ടി. അങ്ങനെ ഞാൻ പോവാ, ഇൻഷാല്ലാ പോവാ. ഞാൻ വാട്സപ്പ് പോവാം. ഇല്ലെങ്കിൽ ഇപ്പൊ തന്നെ റിട്ടേൺ കൊടുക്കും. ഓക്കെ എന്നാ ഇൻഷാല്ലാ. സ്പീക്കറിന്റെ കാര്യം എന്റെ കയ്യിൽ തന്നാ മതി. ഞാൻ അതുകൊണ്ടല്ല നിന്നെ ഏൽപ്പിച്ചത് ഞാൻ. നിങ്ങൾ വാട്സപ്പിൽ ബാക്കിയാ പറഞ്ഞത്. എന്റെ വാട്സിന്റെ പ്രൊഫൈലിൽ നമ്പർ ഉണ്ട്. എന്റെ പേരിന്റെ കൂടെ നമ്പർ ഉണ്ടാവും. ഇൻഷാല്ലാ.